السلام علیکم سنگتاں مخان میر چوکا کرگا خاص کر محفلہ کرگو دین حمد گل میر لشکر ہوتا کا سری کرو خاندان رکھنی رات کی ہیں محفلہ موجود ہیں سری فرماشیں بازار جباد اے سن 2024 ہیں سال 25 مہینہ مرشی 6 تاریخ کے ٹیمت کو بانگے 9 بجے بھی گئے ادا خاص کر میں دوستانی فرماشیں سادے گورشنی فرماشیں بازار جباد کہ اسلم گورشنی فرماشیں یکیدا چٹا گورشنی فرماشیں دراگل کوہ بازار جبا چٹا طرف سری نورا فرماشیں کہ سندھا دادو ادھر شکل مریے فرماشیں یکیدا غازی مریے فرماشیں شکل طرف بازار جبا یکیدا کراچی خاص کار سری نورا فرماشیں بازار جبا یکیدا حاجی نوران فرماشیں میں گروپ ایڈمن میں کوڑ سلامتی شکرخا مریے فرماشیں اللہ سنگتاں دوستاں خوش کنائے کہ حاجی لالو گورشنی فرماشیں اسپیشل بازار جبا میرخانہ فرماشیں بارخانہ فرماشیں نظر دین دا فرماشیں بازار جبا شاعر علم خان ہے شاعر علم خان فرماشیں دین حمد طرف جا غلام بڈانی ہے الطاف بڈانی ہے غلام بڈانی ہے الطاف بڈانی ہے فرماشیں ناصر فرماشیں مرادان ناصر فرماشیں سری طرف جا مرادان فرماشیں روبا زری خان فرماشیں رکنی رازگر فرماشیں دا بازار جبا سید میر ہے سید میرا فرماشیں بازار جبا جی دا ادا سری بادشاہ پاک کے خدا مار شکر تی رحمتانی شاہری گوی علم میں تھی جند بینک ادا تھگانی دل تمی سور ہیں سمندرے بھی سے قطر لیکوانی پر میں صبر ہیں مردوں کو پیار ہیں وقت تعریف ہنجرانی نی افسرو تنگا کناتا باز باندی محبتانی منا سجلا فرماش ملی میں دوست سادے گورشانی ریشم دستان سے دادا منا تنگ تو گشتی تمامی شاعراں کو سافر کھاٹا لکھ گی دا آشکانی پر اسلم ڈک پھیرا داتگا کل دفزوانی پر ریشم زہیرا ہمرگا چو مرید وزتانی باور کارے تسری ادا مپ لائیواں پاگلانی شب کو گنتیاں روگاں روش ٹوباں وزتانی مرا گزی دیتے نصیبہ ہوا بجلی تارے شفانی شی صورت سخت کریٹا بارے داس گہرا ناگمانی جک تو گنڈے دمیا مت اگر بھی تھگانی تارنگا ملکاں جڑے تترا گھاڑا عرشی پریشتگانی چواستگاں لوڈاں لڑانا دل بھرتی میں سیلیانی 4ویں سالیں رواگاں مشت گرزاں جوفوانی چرگے داتاں وطنا ریش میں نہیں تو نشانی پر جوڑ تھا عرشا وہیاں ہواں دادلا ماسو پسانی لیٹ گئے نرمے پلنگاں دا رب ساڑتے ساسرینی چو لچ گئے ٹالی یہ بھیراتی بار گئے سریں بھاں قرانی تی گھمرے چیڑاں سوادے سینگا گونڈے گورانی گردنا ہسی جھرییں دے عید نوکے بیگوانی ماشاءاللہ قاتلیں برمان منڈے چم خماریں سری مگانی شیف گئے پونس گو پلوہا تنگویں پلی رخوانی تی جھمکاں ٹلاں سوادے چوٹوا شمبے پھٹانی تی بیڑ تو پٹیں سریا ڈھک دیں سورتانی تی بگڑیں بوتاں گلابیں رکاں آشار بینگانی تی محبتہ لکیں گنوخن لیکنے دیوانگانی پر آشکاں ڈک بھوگ تھگاں ہچو سوت کگاں تیل موٹرانی نی پجگا دستا جدیریں ہنم گٹیں ہیورانی گڑ اسلمہ ویلو ڈکاں داتگاں چلا شفانی کاشداں بازیں وکیلاں نیٹا لاڑ تا پل سورتانی آتکاں پیغام گھانچے برگڑی دست نشانی بالکل مبستگاں پٹیں قبر بند زرت روسی دھرشدانی مریش مجیداں روگی مکشت ونٹو حلمہانی منزل یگا مزاں دا بیڑ تو نظار گانی شفش تو نیما پدی میں گپت پاسو دے روانی آلزا لوگاں لخوش تبی سے جلکا جھمکانی تی بگڑیں دتاں گروکاں چیل کا تاریں شفانی میں بھانکراں کو بیتی ملاقات سکن تنی دلانی مسین کا سہا کو داشتواں رنگ بوٹا زامرانی محفل میلہ کھتگاں بیت پول گو للکھانی ما دل وتی ویلڈنگ کھتگانی نیست لیا تروڑگانی ریشمہ دستاں ہمیشہ تیار اسلم گورشانی حاضرہ پردیس ملک دا دیر پاکستان مجانی چو واپسی گڑتا وطنا با ملاقات سنگتانی تی جوسرا ماڑی کوہا ہند پنجاب سیلیانی تی برادرہ دستاں تیار منگوشتگاں ٹپا گشانی شہر جدہ خان میر مریادہ اکران کل محبتانی نیولا صبر فنکار جناتی گڑ عشقنا باندی دلانی نی ازگرہ میرا مریم پارسلی نیٹاں دیانی ظفرو ناڑی گلابہ میں دوست محمو مہکانی پارتا ناڑی ستارہ کش قیمتی سازاں رلینی مار شہرہ کو فرماش دے گئی سریدہ سنگت میں کر دے گشانی مچا شا شاہر ولی خاں میں دوست نورہ محمدانی بس تو شہرہ حمیدہ نی حاضرہ دا گھٹار گانی